بسم الله الرحمن الرحيم. معدنا مع دلوقتي مع الجزء الثاني من المحاضرة إيزي إبليبسي ميد إيزي ده بارت 2. بعد ما تكلمنا على الجنراليزد سيجرز هنستكمل كلامنا على النوع الثاني في بداية الكلاسيفيكيشن بتاعت السيجرز اللي هو البارشيال سيجرز. أول حاجة في البارشيال سيجرز اللي هو سيمبل بارشيال سيجر. سيمبل بارشيال سيجرز دهيت نبقى عارفين ان هي without altered consciousness, يعني الconsciousness not impaired. consciousness ايه؟ not impaired. دي يا اما ان هي تكون motor, يا اما تكون sensory, يا autonomic, يا psychic. الموتور either tonic or typically clonic, يعني repetitive flexion extension movements at frequency of 2 to 3 hertz we evolve into focal clonic activity and maybe marching Jacksonian fits or pure tonic posturing rather than rhythmic jerking. How sensory? Sensory the same as motor in distribution but sensory in nature. بيبقى في abnormal sensations, for example smells, flashing lights or somatosensory symptoms, يعني special sensations أو general sensations. Deja vu phenomenon. إيه بقى الديجا فو فينومينا دي؟ will form the hallucinations of any type. الحقيقة هي ممكن الديجا فو هي عبارة عن إن الواحد يتخيل كما لو كان الـ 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 المشهد اللي أنا شايفه ده حصل قبل كده وهو ما حصلش, بس الواحد بيتهيأ له إن هو حصل قبل كده, ودي ممكن تحصل في النورمال بيبل على فكرة. أو أوتونوميك زي البالور والإبيجاستريك بين of sudden onset, أو psychic sudden fear أو atypical psychosis. الحقيقة لو حصل spread لsimple partial seizures may develop with impaired consciousness, وهنا بتبقى تتحول إلى complex partial seizures, أو تاخد thalamocortical pathways ويبقى فيها secondary generalized seizures. The aura that precedes the complex partial is itself a simple partial seizure that then evolve to complex partial seizure. يعني لما نيجي نتكلم على الأورا بتاع الكومبلكس partial seizure اللي نتكلم عليه بعد شوية, هي دي simple partial seizures. نيجي للنوع التاني اللي هو الكومبلكس partial seizures, اللي هو كان زمان بيقولوا على إيه عليه اسمه psychomotor epilepsy. هنا في cloudy consciousness زائد automatisms, وهنقول بعد شوية يعني إيه automatisms, زائد autonomic fits بيبقى فيها pupillary dilatation excessive salivation and so on plus amnesia of the seizure. Clinical manifestations vary with the site of origin which usually temporal or frontal, يعني ممكن يكون temporal, ممكن يكون frontal, ممكن يكون parietal, ممكن يكون occipital, وحسب اللوب اللي بتطلع بيبقى site of origin بتاع الكومبلكس partial seizure دي بنسميه, يعني نقول كومبلكس partial seizure of temporal loop origin اللي هو كانوا بيسموه قبل كده temporal loop epilepsy, أو نقول كومبلكس partial seizure of frontal loop origin, أو كومبلكس partial seizure of parietal loop origin, أو كومبلكس partial seizure of occipital loop origin, لكن most common is temporal and then the frontal. بيبقى النوع ده associated مع حاجة اسمها stereotyped aura, وعرفنا في lecture part 1 يعني stereotyped وaura, ويعرفنا يعني aura برضو. والaura دي أساسا زي ما قلنا في السلايد اللي فاتت هي simple partial seizure and its characteristics suggest the cortical location of the focus itself. بعد كده يدخل البيشنت في الectal phase وده بيستارت with sudden behavioral arrest or staring staring بحلق كده accompanied with automatisms. ايه الاوتوماتيزمز دي؟ دي involuntary automatic movements. البيزك اوتوماتيزمز بتانكلود ايه بقى؟ chewing, lip smacking, swallow, يعني تحس ان البيشنت ايه كما لو كان بيمضغ لبان, بيمصمص في شفايفه, يبلع ريقه, or picking clothes, يقعد يلقط كده حاجات من على الايه, من على الهدوم, يمسك الهدوم بصوابعه كده كأنه بيلقط منها حاجة, والديوريشن usually typically below 2 minutes. البيشنت هنا بيبقى unaware of the ectal phase طبعا, ويبقى followed by post ectal phase of confusion, بيبقى معها aphasia وamnesia.
النوع الثالث secondary generalized seizures ده begins focally and evolve into generalized tonic-clonic seizures وهنا بيحصل فيه disturbance of the consciousness variable symmetry intensity and duration of the tonic stiffening and the clonic jerking phases typical duration from 1 to 3 minutes بيبقى فيها post-ictal confusion و post-ictal transient focal deficit زي hemiplegia مثلا أو كده وهنا بنسميها Todd's paralysis. طيب كده احنا خلصنا الكلينيكال تايبس والديسكريبشن بتاع الموست كومن كلينيكال تايبس اوف سيجرز. خلينا نعرف ايه الكومبليكيشنز اوف سيجرز. اخف من البيشنت ده ان هو يحصل له تروما لما يقع على الارض يحصل له فولينج داون في اثناء اللوس اوف كونشسنس ممكن راسه تتخبط او اي جسم او اي جزء من جسمه يتخبط فيحصل تروما في الفيس في الاي في البون في النوز بون فراكشرز بالذات السكال فراكشرز ديسلوكيشن سبلكسيشنز بالذات في الجوينتس زي الشولدر والحاجات دي ماسكولوسكليتال كومبليكيشنز ريبيتد هيد انجري ممكن يبقى في ريبيتد هيد انجري من الريبيتد كونفولجنز اند فولينج داون يحصل اسبيريشن من الاكسسيف سالايفيشن بتاعه يحصل دراونينج لو هو مثلا جات له اثناء ما هو بيعمل سويمينج في البحر او في سويمينج بول او وقع في رانينج ووتر وقع في ميه نهر بحر سويمينج بول برضو او حاجه زي كده او يحصل اثناء ان هو يكون سايق يحصل له الكونفولجنز او السيجر او الفيتس يعني اثناء ما هو درايفنج فيؤدي الى اكسيدنتس ودي الحقيقه تو امبورتنت لينكس حابب ان انتوا تدخلوا عليهم ان شاء الله وتشوفوا الفيديوز بتوع الكلينيكال ديسكريبشن بتاع التايبس اوف سيجرز اللي قلنا عليها سواء كانت جنرالايزد او بارشال سيجرز سواء سيمبل بارشال او كومبلكس بارشال وده ملخص لكل اللي قلناه في بارت 1 وبارت 2 clinical description of the generalized and partial or focal seizures. هنا عايزين نقول حاجة عن التشخيص. الdiagnostic evaluation بتاعنا ما بيعتمدش على حاجة واحدة. لا. A clinical diagnosis is of utmost importance. الhistory. إما من البيشنت بتاخده أو أهم من البيشنت الايويتنس. اللي هو الاي ويتنس اللي شاف الايه الاتاك نفسها وبنعمل روتين بلاد تيست زي الراندوم بلاد شوجر اليوريا والكرياتينين والالكترولايتس الليفر فانكشنز البون كيمستري وهكذا يورين دراج سكرين بالذات لما يستارت الابليبسي ده في الادلتس تمام اي اي جي اي اي جي فيديو مونيتورينج وبرين ايمجينج وده شكل الاي اي جي ويفز زي ما احنا شايفين اهوت اللي في النص دي ابنورماليتي و ده شكل الفيديو اي اي جي جهاز بيظهر لنا الابنورمال الكتريكال اكتيفيتي طبعا دي سلوك بتتحط على السكال على الراس من فوق على الهيد وزي بتاعه الاي سي جي بتتحط على الشيست كده احنا بنحط على الهيد وبتقيس لنا الكتريكال اكتيفيتي اوف ذا برين وتظهرها لنا على شاشه على الكمبيوتر كمبيوتر ممكن يكون متصل ببرينتر يطبع لنا الكلام ده وبيبقى متصل بفيديو كاميرا تصور لنا البيشنت اثناء التريسينج حصل له فيتس ما حصلوش فيتس بتبان بالفيديو وفي بقى حاجه زي الهولتر اي سي جي كده بيسموه امبلاتري اي اي جي او هولتر اي اي جي بياخده كده هو زي جهاز صغير كده بيتعلق في الحزام بتاع البيشنت وهو ب 24 ساعة بيقيس الالكتريكال اكتيفيتي لانه هو متوصل بالكترودز الالكترودز دي بتبقى محطوطة على الهيد ويقعد يسجل 24 ساعة الالكتريكال اكتيفيتي اوف ذا برين بعد كده ناخد الجهاز نوصله بالكمبيوتر ونقدر نشوف الالكتريكال اكتيفيتي اوف ذا برين خلال 24 ساعة اللي فاتت طيب عايز اشوف هو ده سيجرز ولا حاجة تانية أول سؤال يتبادر إلى ذهني Is it organic or psychogenic؟ وطبعا أي سؤال في الدنيا organic ولا psychogenic لازم تبقى عارف أن لازم حاجتين اتنين أساسيين عشان تشخص بيهم أو تجاوب بيهم على السؤال ده حاجة اسمها positive angle وحاجة اسمها negative angle يعني إيه positive angle ويعني إيه negative angle positive angle معناه أن التاك اللي أنا شايفها دي precipitated by emotional stresses أو emotional factors هنا
ده مش كفايه لوحده. يعني بمعنى معنى كلامي التاك اللي انا شايفها دي لما اقول انها جت للبيشنت بعد ما زعل شويه او اتنرفز او دي مش كفايه، لكن النيجاتيف انجل اللي هو 50% من التشخيص، 50% بوزيتيف انجل وال 50% نيجاتيف انجل. نيجاتيف انجل يعني ايه؟ يعني لا كلينيكال ولا راديولوجيكال ولا الكترونكيفالوجرافيك لقيت اي بوزيتيف فايندينجز. طيب بعد كده ممكن تكون دي بلاك اوتس. ممكن تكون بلاك اوتس. بلاك اوتس سمبل فينت اللي هو الفينتنج العادي خالص اللي هو الفازوفيجال سينكوب او الكاردياك سينكوب او البوشرال هايبوتنشن او الهايبوجلايسيميا او النون ابيليبتيك اتاكس ممكن، او اللي بيسموها السودس، ممكن دي تعمل كلها بلاك اوتس. وممكن يحصل الاتاكس دي معاها فوكال نيورولوجيكال ساينز، وهنا تفكر في الترانزنس كيميك اتاكس بتاع السيربرال اسكيميا وفي المايجرين. السينكوب الحقيقه بيتشابه ساعات، بيتشابه تماما مع السيجرز، ما بنبقاش عارفين نفرق ما بينهم. لكن ان جنرال السينكوب بيبقى فيه تيبيكال وارنينج. تيبيكال وارنينج يعني العيان بيحس قبلها بحاجه ان هو في امبيندينج فولينج داون، وبالتالي بيجي يقرب جنب اي حاجه يمسك فيها، حتى لو انت بس اللي جنبه هيمسك فيك، يمسك علشان تسنده عشان ما يقعش، او يقعد على كرسي او يقعد على كنبه قريبه منه مباشره. ودايما فوق اوف يعني غالبا في اكسترنال تريجرز ايموشنز بوزيشنز فالسلفا مانوفر اند سو اون. الكولابس يوجوالي موشنلس شورت ديوريشن. المايكلونيك جيركس ممكن تحصل وتبقى شبه الجنرالايزد سيجرز، وفي الحالة دي التشخيص بيبقى صعب. الانكونترنس ممكن يحصل ويبقى برضو صعب في التشخيص، لكن الريكافري بيبقى رابيد هنا without confusion. منما الريكافري بتاع السيجرز more or less relatively longer وبيبقى فيه confusion. المانجمنت زي ما قلنا هنعرف هناخد ايديا about the general broad lines of management of epilepsy. General measures طبعا في counseling the patient والfamily. لازم تقعد مع البيشنت وتقعد مع الفاميلي ممبرز القريبين منه، الاب الام الزوجه الاولاد الاخوه اللي هو عايش معاهم، وتشرح لهم طبيعه المرض، طبيعته يعني ايه epilepsy، ويعملوا ايه ساعه ما تيجي فيتس، ويعملوا ايه قبل الفيتس ما تيجي، والعلاج والبريكوشنز والاحتياطات والعمل، وما يقربش جنب ميه جاريه زي السويمنج بولز البحر، ما يروحش في المصيف ينزل البحر او ينزل النيل او الكلام ده، ما يبقاش جنب مكنه فاسر شغال، ممنوع العمل في الاماكن دي، المصانع والحتت دي، ما يكونش جنب نار ايده، ما يكونش في مكان عالي، الحاجات دي كلها اللي هي ممكن تؤدي الى hazardous complications of seizures. Prevent or treat the cause if possible. طبعا لو قدامك كوز واضح لازم تعالجه، سواء hypoglycemia, hypernatremia, electrolyte imbalance, drug abuse، الحاجات اللي قلنا عليها بتاعت السيمتوماتيك دي لازم تتعالج لو موجودة. الانتيبيليبتيك drugs pharmacological treatment of epilepsy، وده موضوع يطول شرحه طبعا، تاخده ان شاء الله في سمستر 8. surgical treatment والvagal nerve stimulation و special issues في المانجمنت of an emergency conditions in epilepsy اللي هي status epilepticus، كل الكلام ده ان شاء الله بتاخده in details في سمستر 8. الconclusion and home message. epilepsy basically a clinical diagnosis. frequency range من several times a day to few times a year. ممكن يبقى nocturnal يحصل بس اثناء النوم. epilepsy can last from 3 seconds to 15 minutes. 20% of epileptics experience aura. epilepsy can run in the family. hormonal changes may play a role. Take home points or message. contents of the attacks مهم. او تسأل eyewitness history. what type of seizure لازم تبقى عارف ال type of seizure حسب ال clinical description بتاع ال clinical types. look لل precipitants وال red flags دور عليها. ال proper management بيعتمد على correct diagnosis. ودي لستة من الأسئلة اللي حبكم تفكروا فيها وتبعتوا لي الإجابات بتاعتها إن شاء الله. simple questions and easy. كلكم جميعا كل نجاح وبالتوفيق. thank you very much.